بنا السلام عليڪم ابا شيخ صاحب. سائين وعليڪم السلام. خير آ طبيعت ٺيڪ آ؟ خير خير دعا دعا. ڪيئن ڀلا اڌ رات جو پنڌ پيو آ سائين؟ اٿين نٿو هٿ نٿو ملائين عزت نٿو ڪرين. بس عزت ته توهان جي بس جيڪا. ٻيو خير آ خوش آهيو طبيعت ٺيڪ آ؟ ها دعائون آهن. ويهڻو کپي ڪو ڇا؟ نه مان اهو ٿو چوان ته ويهڻ جي ته صلاح هڻبي آ مهمان ايندو آ. اڇا ويهندي يا مان چيو الائي ويندي هلي ويهه. ها ويهه ڀلا. هتي پيران تي ئي ويهان. بابا هيٺ ويهندي يا باقي کٽ تي ويهندي نه منهنجا بابا. بهرحال اسان نخرا سهڻا پوندا ووٽر آهن. ٺيڪ آ. ابا ڪهڙا حال آهن شيزل خوش لڳو پيو آهان طبيعت صحيح آ؟ خير خير هي اليڪشن وارن جا ميسيج ٿا اچن پيا. اڇا ڏي نه باهه ڏي نه ٻين کي ميسيج هل نمبر بند ڪري ڇڏ ماڻهو ڏاڍا تنگ ڪندا آهن. ابا ڪيئن اچڻ ٿيو آ اڌ رات ٿي آ مان سمهان پيو هاڻي. ها ائين حال احوال جيئن ٿيندو آ. خير دعا لڳي پئي آ. خوش آهيو به خير آ طبيعت ٺيڪ آ. وري پوء صبح ملنداسين ٺيڪ آ. حال احوال ته ڪيون نه. ٿي ويو نه. نه مان چيو حال احوال وٺ مان آيو آهيان ظاهر آ ڪو ڪم هوندو نه. هل ڏي ڏي حال احوال. احوال خير جا گهر هجو آهي ته ڪم ڪار سان هر ڪو پنهنجي انهن سان. ٽين وڳي رات الله جو. تو خوش ڪري. بس هاڻي اهو توکي پاڻ کي خبر آهي اليڪشن جيڪو آهي سو هاڻي باقي ڏينهن اهي هڪ اڌ بچا آهن. مان نه ڏيندس ووٽ. جيڪو ڳالهائڻ چاهين ٿو مان سمجهي ويو آهيان هروڀرو گهمائي ڦيرائي ايندي اتي ئي ته ووٽ ڏي مان نه ڏيندس. ادا يارو يار. مان نه اٿيو آهيان سمجهين ڇو نه بابا ٿو. مان نٿو ڏيان ووٽ. بابا مان نٿو ڏيان. اهو پڪائي نه ڪر هروڀرو اسان کي تنگ به نه ڪر تون مڙس ماڻهو آهين تنهنجي پيء سان اسان جا وڏا تعلق بابا آهن. نه ڏيندس. نه ڏيندس ٻڌڻ ۾ اچي ٿو لفظ ته بابا نه ڏيندس. بابا هڪڙي ڳالهه ٻڌ ناراض نه ٿي مان هي ٻانهون ٿو ٻڌان هروڀرو مذاق به نه ڪر ۽ هن ٽائيم مان ڏاڍو پريشان آهيان مذاق سمجهڻ جي موڊ ۾ ئي نه آهيان. مان سيريس ٿو چوان منهنجا بابا مان نه ڏيندس ووٽ. ڇو نه ڏيندين؟ منهنجي مرضي آهي مان نٿو ڏيان. هاڻ ڪا ناراضگي آهي ته ٻڌاء. ڪائي ڪانهي ڪي ووٽ ناهي بس هل. ڀلا ڪا قزاقي ٿي آهي اسان کان ته ٻڌاء. ناهي ووٽ. اسان ته هميشه جنهن جي گهر آيا آهيون پهريون ڀيرو در ناهي کڙڪايو نه ته اسان در کڙڪائي ئي نه آهيون توهان جي ناراضگي ڪهڙي آهي آخر. بابا ووٽ نه ڏيندس نه تون ڇو ٿو يخي هڻي پيو هروڀرو. ڇو نه ڏيندين؟ نه. ڇو نه ڏيندين؟ بس مان نه ٿو ڏيان. بابا مان ٻانهون ٻڌي مان پيرن تي ٿو ڏيان ڇڏ هاڻ تنگ نه ڪر مان ٻين ڏي وڃڻو آهي. پير هيڏي آهن گوڏا آهن. آهي هي پيرن تي ته اصل خبر ڇا آهي مجبور ڇا آهي هاڻي چار ٻيا ماڻهو هن جهڙ مان ويو آهيان، هو ٿا چون شيردل وونٽ ڏيندوئي ته اسان ڏينداسين. اسان اهي چار ماڻهو پنجون مان اسان نه ڏينداسين، اسان صلاح ڪئي آهي، هل نه ڏينداسين بابا. بابا هي ٻانهون ٻڌون ٿا، هي پيرن تي هٿ رکياسين، هاڻي ڪجهه خيال ڪري ڪا عزت ڪنهنجي کي ڏس. اڇي ڏاڙهيء ۾ ڌڪا ڏيانء رات جو سٺو لڳي ٿو، وڃ نه هاڻي. جان ڇڏ نه. چوان ٿو نه ڏيندس ته نه ڏيندس نه ٻيو ڪو ڪم هجئي پنهنجو ذاتي ڪم هجئي ته ٻڌاء. ادا هي پيو ٿيو هاڻي جهولي ۾ پٽڪو رکيو مان هاڻي به اڃا اڃا به هڪڙي هو ڪرين هي پٽڪو مان ميڙ ڪئي مان هاڻي نه نه کجان بس هاڻي عزت جي رکجان. اهو ته آئي ڏينهن تون رکندو آهين پٽڪا ميڙ اها پٽڪي جي تو پاڻ ئي عزت نه رکي آ ته مان ڇا رکان هاڻي وٺ. پائي واپس ڪيم آهي. هاڻي پٽڪو لاٿو هاڻي پوء به ووٽ نه ڏيندين؟ مان نٿو ڏيان اهو ته تنهنجو ٻيا ئي لاهي ويندا آهن ٻه ٽي دفعا. يار هاڻي ائين ناهي ٿيندو ڪنهن جي عزت جو خيال ڪر مان ٻانهون ٻڌي مان کي مان هاڻي وڌي هاڻي يار ڪجهه ائين نه ڪر پنهنجي هي ماء جو قسم اٿئي پنهنجي ماء جو قسم اٿئي جنهن جنهن توکي ائين ننڍي مان وڏو ڪيو آهي ٿڃ پياري توکي ماء جو سر جو قسم اٿئي. ادا ڳالهه ٻڌ. اهو پنهنجي زال جو قسم اٿئي. ڪيڏو به تون بليڪ ميل ڪرين مان توکي ووٽ نه ڏيندس. مان جنهن کي ووٽ ڏيندس اهو مون سوچي ڇڏيو آهي ته هن کي ڏيندس. هل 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 اٿي هل. يار هڪ ڳالهه ٻڌ نه هاڻ منهنجو ڀاء آهي ٻچو آهيان. بابا مون کي سمهڻو آهي نڪرڻ جي ڪر. بابا جيڪو چئي پئسا وٺ. ابا مون کي سمهڻو آهي لهو هيٺ. جنگ هاڻي مان پئسا وٺ مان ووٽ کپائيندس. پئسا وٺ نه. نٿو وٺان هل. ڇو؟ مون کي سمهڻو آهي سائين مون کي سمهڻو آهي. هاڻي ائين نه ڪر مان ٻانهون ٻڌ مان پهرين پيو مان هاڻي پيء جو قسم ماء جو قسم ڏنو مان پيء جو ٿڃ جو قسم اٿئي هاڻي مان ڇا هيڏي ادا عزت جي رکو بس عزت جي رکو بس مان هاڻي منهنجو مان بي موتو نه موٽائي مان ٻانهون ٻڌ مان قسم ڏنو مان نه مڃ يار ڇو ٿو ڇا آهي يار مان نٿو ڏيان ووٽ داداگيري جا نٿو ڏيان ووٽ مان ڇا آهي ڳالهه ٻڌ ڪنهن جي عزت جي نه ڪئي نه پنهنجي ماء جي عزت رکئي نه پيء جي، نه زال جي، نه منهنجي، نه اسان جي وڏي جي. ان جي عزت نه رکي اٿئي. مان هڪڙي ڳالهه ٻڌائي ٿو ڇڏيانء شيردل، اهو بجلي ڪٽائي ڇڏيندومانء، گئس ڪٽائي ڇڏيندومانء ۽ هي جيڪي به توڏي لائينا اچن ٿيون، اهي جيڪو ڪٽڻ جي شيء آهي سڀ ڪٽيندومانء. بابا مان چيو نٿو ڏيان ووٽ مان مان ڊرينيج سسٽم ڪٽائي ڇڏيندومانء. جمهوري حق آ منهنجو مان نٿو ڏيان. ڇا جو تنهنجو جمهوري حق آ سڀ ڪٽائي ڇڏيندومانء. مان گئس وارن کي چوندومانء 30 30 هزار رپيا بل ڪڍندئي. هل يار منهنجي گهر مان ۾ ڪي اي سي وارن کي چوندومانء 70 هزار مهيني جو بل ڪڍندئي. منهنجي گهر ۾ رڙ نه ڪر مان نٿو ڏيان هل نٿو ڏيان. تون انسان کي منهن ٿو ڪري موٽ آء. ها به ٿڪجي پيا هاڻي وري نه ڏيندي تون پاڻ عزت وٺندي. چمچا موڪليا اٿن پاڻ ٿڪجي پيا. مان پاران پچان توکي مان ڇڏيندس تو بندوق هڻان توکي مان ڪوهه آهي ووٽ نه ڏيو ته معنيٰ گهر اچي ڪٽي ويندو اها شرافت آهي اها توهان جي.